سلام كميتم سي كبرى سمعتنا بهر ميني ميديا نلوم ربع سالسان حدا حمل استدلو حصرت وانا زينات تاسعبنا خنقرب لكم هنا نمكتالكم نعدمنا بقندنا اطبطاتهم كنفلم أمال ما بحانت استقاصلت مكينة ترخبو كلت سبات زيغتات بريطانيا مخانم زحبر بزح نجر كم زلو ابتو قداي زي تمدبو عقاب حق مقلاصم بستوكولم بولي كتما زركبا تكالات نجد انصار هلو معبالتات يخدالو كم تباله كم راي نايز دما بزح حاجه بيت صحفه حبريتا بصحتي كفيتن ملون املا شودنا موصا معدنات لعل تقداسنت كوانت هالو نزن خفصم كن اخول عقم تمرامرت سنه مدري كم زيلو كمون كسلت لعلوي مرحي حماس اسماعيل هانيه ابرسك تما ايران طهران نزركب ناي بحت منبري علما بزغبره جايدد ميسايل كم تفصمه منجتات كمع كنا زينا سعودي عرب الحادات حابيرهم هلاومن قالوتن زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم دقيبنا نعدمنا حج بغطتا نابزر زراتهم أمال ما بحانت استقاصلت مكينة استرخبو كلت سبات زيغاتات بريطانيا مخانم زحبر بزح نجر كم زلو ابتو قداي زتمدبه عقاب حق قليتم اتا اب دنمارك زتمزغبتن دحيرا تقاصيلا استرخبتن مكينة كراي اب مفارق ورحة حملة اب فوسيا بزركب اندستريو خبابيات سريحة عقاب حق ماغنوس بيترسن بوليس بزعبات زقاطم كونتا زياده نصر حبريتا رخيبو كوانتولو ابت مرمرا دمدام نمهب ግን ጊዜው ገና አይ አኸለን ይሉሎም ኣብ ስቶክሆልም ቡሊ ከተማ ዝርከባ ትካላት ንግድ አንጻር ሁሉ ኩነታት ይኸዳለዋ ተባሂሎም ከመርያ ናይዝ ድማ ኣብ ዝሓጋይ ቤት ጽሕፈት ሓበሬታ በጻሕቲ ከፊተን ኣለዋ ትንነዊሕ እዋን ዘካየደ ኣገባብ ብኦንላይን ሓበሬታ ተተኪዩ ኣብ ዘለወሉ እዋን ከምዚ ምግባርን ኣዘራርበ ኮይኑሎም ኣብ ደገ ብዙሕ ሓበሬታ ኣሎ ብልክዕ ዝደለኻዮ ክትረክብ ኣጸጋሚ እዩ ክትብል ኣደመንበር ናይቲ ከባቢ ማሕበር ንግድ ካታሪና ማልምግረን ትገልጽ ተሓሳብ በጻሕቲ ነቲ ድሮ ኣብ ኢንተርነት ዝረኸቦ ሓበሬታ መሊሶም ክፍትሹን ከረጋግጹን ንምሕጋዝ ኣብ መንገዲ ገለ ተወሰኺ ምኽርታትን መሃብ እዩ ተባሂሉሎም ዝናኾነ ዝሑል ኩነታት ኣየር ጥንታዊ ስነ ህንፃ ከተማ ስቶክሆልምን ገጠራትን ገለ ካብቶም ሰባት ዕረፍቶም ኣብ ሽወደን ክሕልፉ ዘሰሓብዎም ነገራት ምዃኖም ተገሊጹ ዝኸምዚ ኢሉ እንከሎ ትካላት ንግድ ውሽጢ ዓዲ ሓጋይ 2024 ንጽላት ኣጋይሽ ምቕባል ጽቡቕ ክኸውን ተስፋ ምሕዳሮም ተዛሪቦም ኣለዉ ኣብዚ ኣብ ሽወደን ዝሑል ሓጋይ ከም ዝህሉ ንፈልጥ ነርና ናብ ሰሜን ደይብና ንፈልጥ ኢና ስለዚ ድማ ስቶክሆልም ንጀምረላ ልክዕ ቦታ ከም ትኸውን ጌርና ኢና ሓሲብና ዘለና ይብል ኣርኖልድ ካብ ሊዮን ፈረንሳ ኣብ መላእ ሽወደን ኣብ ምውፃእ መዓድናት ልዑል ተገዳስነት እኳ እንተሃለዎ ነዚ ንኽፍጽም ግን እኹል ዓቕሚ ተመራመርቲ ስነ ምድሪ የለውን ተባሂሉ ድሕሪ ምምራቖም ስራሕ ናይ ምርካብ ዕድሎም ልዑል እኳ እንተሃለወ ኣብ ዩኒቨርሲቲ ስነ ምድራዊ ትምህርቲ ዝመሃሩ ሰባት ኣዝዮም ውሕዳት ምዃኖም ሬድዮ ሽወደን ፒ4 ቫርምላንድ ጸብጺባ ኣላ ኣብቲ ዞባ ዝሰርሕ ተመራሚ ስነ ምድሪ ኣንደርሽ ስዌስቲ ኣብዚ ኢንዱስትሪ ማእከላይ ዕድመ ልዕሊ 60 ዓመት ምዃኑ ይዛረብ ዞባዊ ኣገልግሎት ጥዕና ኣብ ዝሓጋይ ኣብ ገለ ከባቢታት ሽወደን ፈታኒ ኩነታት የጋጥሙ ከም ዘሎ ብሬድዮ ሽወደን ዝተኻየደ መጽናዕቲ ኣመልኪቱ ኣብ ቦሮስ ኣብ ዝርከብ ሆስፒታል ሶድራ ኣልቪስቦሪ ኣካያዲት ኣሃዱ ዝኾነት ካሮሊና ኣንደርሽ ስርዓት ሰራሕተኛታት ኣብ ዕረፍቲ ብምዃኖም እቲ ኩነታት ውጥረት ከም ዝነበሮን ኣብ ስራሕ ዘለዉ ውሕዳት ሰራሕተኛታት ሽፋን ክህቡ ይፅዕሩ ከም ዘለውን ተዛሪባ ይኹን እምበር እቲ ስእሊ ኣብ መላእ ሃገር ዝተፈልየ ኮይኑ ገለ ሰብ መዚ ጥዕና ዞባታት ካብ ዝሓለፈ ዓመት ንላዕሊ ዓራውቲ ከም ዘለዎ እዮም ዝሕብሩ مسار ميني ميديا هم زلهم كبرى سمعتنا أموداتا قتلت لعلوي مرحي حماس اسماعيل هانيه أبرسك تما إيران طهران نزركب ناي بحت منبري علامة بزقبرت مرحي ميسايل مالت قايد الميسايل كم استفزم من شتات كمع كان زينا سعود عرب الحدات حبيرم تقايد الميسايل بوقت صراتها هاجر كباب ساعات كلتا نايليت نتنسى هاريمو كم زفرسو مع كان زينا إيران أو جنالوام مس حلوة صورة إيران طبق ركب زلو فارس نيوس هانيه أب سمين طهران أب زركب منبر قدايم تقاتلتنا هلوه كاب أير بزوات بروجكت آيلات كمستقتل قليت لهم أب ممرقة حدش برزيدنت إيران زساتف زنبر هانيه مقتالو كبيت ترقم زلون حدا جنيان معبال خوينو أب من لما كلام مبرق توسخ قونت كي لعال سقاز فتر يخبلو تندنت بوليتيكا ما كلام مبرق شاء الله ميقلت لهم حماس إذا بإسرائيل زي تفتسم يلو خقلت سنكلو إسرائيل جناب زو قداي رئيتو أي هابتنا لهم
እስራኤል ነቲ ብኢራን ዝድገፍ ሓያል ሚሊሻን ፖለቲካዊ ምንቅስቓስን ሊባኖስ ሒዝቦላ ድሕሪ ምውቅዓ ድሕሪ ሒደት ሰዓታት እዩ እዚ መጥቃዕቲ ተፈጺሙ ዘሎ። እቲ መጥቃዕቲ ወታደራዊ ሓይሊ እስራኤል ንላዕለዋይ ኣዛዚ ፉኣድ ሽኩር ከም ዝቐተሎ ገሊጹ ኣሎ። ብገምጋም 150,000 ሚሳይላት ሮኬታት ዘለዎ ሒዝቦላ እንታይ ምላሽ ከም ዝህብ ዛጊት ብንጹር ኣይተፈልጠን። እምበር ክቡራት ሰማዕትና ሎም ዝበልናዮም ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዝና እናመስገንና በዚ ንሰናበተኩም ሰላም።